السلام عليكم ورحمة الله وبركاته، كيفكم يا شباب؟ ان شاء الله تكونوا بخير. اليوم معكم عبد الله مغلط عبد الله ماينكرافت، شروحات كلها ماينكرافت. طبعا شباب، مو تحول اليوم، اول ما تحمل الملف تسوي الاستخراج، يطلع لك ملفين: الملف الاول resource pack، الثاني bevel pack. تختار اللي اول كله. اول شي ال resource pack، بعدها تدخل على وحدة تغيير الجهاز و games، تدخل على الثانية. اذا كان عندك مابات الثاني، تدخل على resource pack. انت حولت resource pack، تدخل على resource pack، تنشأ ملف جديد، بس اهم شي انه يكون باللغة الانجليزية ولا ما راح يضبط. طبعا احنا خلونا نسوي اي شيء تكتب، حتى حرف واحد. المهم وتسوي له نقل هنا. نرجع الملفين، الحين نروح عند ال bevel pack، نروح ونسوي نفس الطريقة وندخل على ال bevel pack، ملف جديد الانجليزي، وسووا له نقل. تكتب اي شيء، سوي له نقل. بس يا شباب، كان الفيديو، تنسوا like واشتراك و comment share. عبد الله.